مرحبا بكم اليوم معايا في فيديو جديد إن شاء الله يعجبكم. اليوم جيتكم بوصفة سهلة وياسر بنينة وسريعة إن شاء الله تنال استحسانكم. المكونات باش نقولهم بالفرنسي وبالعربي خاطر عندي برشا صحاب طلبوا مني لي روسيت نتاعي en français. En français plutôt. Donc, pour réaliser mes biscuits maison, il m'a fallu 250 grammes de beurre mou que j'ai sorti 1 heure avant de l'utiliser bien sûr, et j'ai rajouté 120 grammes de sucre en poudre et 3 sachets de sucre vanillé. Donc استعملت 250 جرام زبدة بحرارة الغرفة، خرجتها سويعة قبل، حطيت 120 جرام سكر وحطيت 3 ساشيات سكر فاني وخلطت الكل مع بعضه. J'ai tout mélangé pour incorporer le beurre avec le sucre. حتى الفين نتحصل على عجينة كيف ما قاعدين تشوفوا. باش نزيدها عظمة متوسطة الحجم، j'ai rajouté un œuf moyen que j'ai incorporé également dans mon mélange. هيكم تشوفوا كيفاش خلطت العظمة. ومن بعد باش نغربل 400 جرام فرينة، 100 جرام مايزينا والا نشا، ورشة ملح ريتوني حطيتها من الأول مع شطر باكو خميرة. Donc une fois que j'ai incorporé l'œuf moyen, comme je vous ai dit, j'ai rajouté 400 grammes de farine, 100 grammes de maïzena, qui garantit la bonne consistance de ce biscuit, et j'ai rajouté aussi un demi-sachet de levure chimique, et j'ai rajouté une pincée de sel. Donc je rappelle les ingrédients: 250 grammes de beurre mou, 120 grammes de sucre, 3 sachets de sucre vanillé, 400 grammes de farine, 100 grammes de maïzena, une pincée de sel et un demi-sachet de levure chimique avec un œuf moyen. نعاود نذكركم بالمقادير: 250 جرام زبدة بحرارة الغرفة، 120 جرام سكر تنجموا تنقصوا، 3 باكوات سكر فاني، 400 جرام فرينة غربلتها مع 100 جرام مايزينا والا نشا، شطر باكو خميرة، رشة ملح وعظمة متوسطة الحجم. J'ai préparé ma pâte et j'ai mis au frais pendant 1 heure le temps que je fasse le bain des enfants. Donc سويعة من زمان حطيت البات متاعي ترتاح في الفريجيدير لو طون اللي كملت الدوش متاع الصغار. وكيف تخلي البات متاعك ترتاح العجينة من بعد تبدا سايلة في الخدمة والزبدة تشد روحها وتشوفوا انتم وحدكم الكونسيستانس كيفاش محلاها. Donc c'est très important de laisser reposer la pâte pendant 1 heure au frais. Après, je commence à former des boudins. J'essaye d'avoir des boudins de la même taille. Donc نشكل العجينة كيف ما قاعدين تشوفوا، نحاول باش نعمل des boudins بنفس الحجم تقريبا باش نجم نشكلهم ويطلعوا لي les biscuits نتاعي الكل كيف بعضهم. J'ai oublié de vous préciser que dès que j'ai sorti ma pâte du frais, j'ai allumé mon four à 160 degrés chaleur tournante. Donc أول ما خرجت البات متاعي من الفريجيدير شعلت الفور متاعي، حطيته على 160 درجة والشالور tournante هذيك المروحة اللي تدور. C'est très important de cuire les biscuits dans un four qui est chaud déjà. Ça vous permet de bien réussir votre recette. Donc c'est très important. Et les fours نتاعكم يكون يشعل من قبل كيف ما قلت لكم 160 درجة chaleur tournante باش البسكوي نتاعكم ينجح وتضمنوا اللي الطياب نتاعو يكون في حقه. الطبق نتاعي الاول احضر باش نحطه في الفور يطيب، قعد لي بين 15 و 20 دقيقة مش اكثر، ونكمل نشكل العجينه اللي قعدت لي. بما انها باش نعملها غوتي للصغار دونك عملت زوز انواع، شيء بالشوكولاته وشيء من غير شوكولاته لبنتي خاطر بنتي ما تاكلش الشوكولاته ديما نذكركم. Donc une fois que j'ai mis le premier plateau au four, je commence à préparer la deuxième forme de mon biscuit. Donc comme je vous ai dit, c'est pour le goûter des enfants, donc j'ai bien voulu varier un peu les formes. Donc voilà une recette très facile et très simple et rapide à réaliser. Je vous conseille vraiment de l'essayer parce que elle est terrible, elle est super bonne. C'est des biscuits fondants, vous pouvez le manger avec le café, pour le goûter, le matin avec le petit-déj.
Franchement, vous pouvez vraiment l'essayer avec ma garantie. دونك فوالا الشكل الثاني حضرته، الطبق الأول متاعي خرج والثاني دخل للفور، مدة الطهي متاعو كيف ما قلت لكم بين 10 بين 15 و20 دقيقة مش أكثر، وهاكم تشوفوا في الهشاشة متاعو. Voilà la consistance de mes biscuits, c'est excellent. Pour faire ma décoration, j'ai préparé 100 grammes de chocolat au lait avec un peu de lait que j'ai chauffé, après j'ai fait fondre le chocolat dedans et j'ai rajouté un peu de pistache concassée. À la place des pistaches, vous pouvez utiliser des cacahuètes, des amandes, des noix de coco ou tout simplement rien du tout. Donc حضرت 100 جرام شوكولاتة، سخنت لها شوية حليب ومن بعد حطيت الشوكولاتة في وسطه وهو سخون بالطبيعة، وذوبت الشوكولاتة وحضرت شوية بيستاش، وهيكم تشوفوا في العملية كيفاش سهلة وسريعة وما فيها حتى شيء. البيستاش تنجموا تبدلوه باللوز، بالبوفريوة، بالنوى كوكو، بالكاكاوية، والا تنجموا تعملوا حد شيء تخليوه كيف ما هو ناتور، زادا يجيكم بنين وهيكم تشوفوا النتيجه. حاجه تشرف كان عندكم حد ضيف جايين بحذاكم، ولا كيف ما قلت لكم الجوتي نتاع الصغار. طريقه سابلي وبسكوي ياسر بنين وهشوش، ننصحكم برشا باش تجاوبوه. بالطبيعه كان عجبكم الفيديو ما تنساوش تحطوا لي جيم، تبارطاجيوه وتشتركوا معنا في القناه كان ما زلتوا ما اشتركتوش، وتشجعوني وتخليوا لي تعليقاتكم، واذا كان عندكم اي حاجه تقولوها لي اكتبوها لي اللوطه تحت الفيديو. وبسلامه.